هي سيدة الحوارات التلفزيونية في المغرب. حاورت نيلسون مانديلا، ياسر عرفات، برنس ألبير دو موناكو وحتى شيمون بيريز. هاد الطنجاوية ألهمت المئات من الشابات والشباب باش أنهم يتوجهوا لمهنة الصحافة. Souria Souaf, vous avez gardé le même look. Merci beaucoup. Merci. En tout cas, je suis très honorée d'être aujourd'hui avec vous, en votre présence. Et je vous remercie beaucoup pour l'invitation. هاد لا كيستيون دو لوك كان يمكن لها تكون مشكل في الاول حيت في لي شين دو تيليفزيون ميم لي شين دو تيليفزيون فرانسيز لي بريزونطاتريس كانوا عندهم ان لوك اندروجين شعر مقطع وعادي ولوك تري. انا لا، انا جو سوي اريفي avec mes cheveux bouclés comme ça, ce look وعادي. وكان باكار c'est lui donc qui nous avait recruté avec طيب صديقي الله يرحمه. Donc انا دوزت عملت le premier test comme ça avec donc le look et j'ai rien voulu changer. Je me suis dit non, c'est moi, je veux pas changer mon identité. Et chose incroyable, c'est que on ne m'a strictement rien dit, ni pour les cheveux, ni en bon. Et il y avait un relooking, tous ceux qui avaient été retenus, donc qui avaient passé le test et qui étaient retenus, ont été relookés, etc. Moi non, voilà. Et donc c'était assez bizarre parce que الناس كانوا من بعد كنمشي فحال عند الكوافير ولا هادي وكيقولوا لي كتعرف راه كاينين النساء كيجيوك لك عاملين لا كوافير بحال سوريا صواب. اي سا ما في بليزير دونك بقيت لولوك ايضا. وهذاك الحضور اللي كان كيف ما قلت الكاريزما كانت توحي الناس بانك كتنحدري من واحد العائله برجوازيه غنيه. احكي لنا انت اللي جيتي من طنجه. انا طنجاويه، مون بير طنجاوي كمودي حقيقي ولد البلاد وهذا. انا je ne suis pas une issue d'une famille bourgeoise ou la grande famille. La famille de mon père كانت très modeste. مي الوالد الله يرحمه كان عنده هذيك لوبورتونيتي باش مشى وقرا مع لي فرونسي في واحد ليكول حيت ما كانوش بزاف كيدخلوا من المدرسه باش يتعلموا فرنساويه. هو il a été excellent, il a excellé dans la langue française وهادي وقبلت le brevet à l'époque qui était vraiment un niveau d'études exceptionnel. المهم وتما دونك عمل كارير في لا بوست. C'était un fonctionnaire de l'État. وبغانا حنا دونك هادشي كلشي كنا كمان قراب من العائله ديالنا اللي كنا هادي بون حنايا زعما سي فري كان عندنا واحد لو نيفو دو في حيت مشينا شحال كنتو بكم فريز 9 5 ديال البنات و4 الاولاد اي لا مامون جالسه في الدار ولا ماما كتجمع الاغلبيه المغربيات انذاك فوالا بحال كما توت لي مامون دو سيت جينيراسيون اكسيتيرا. مي حنا كان عندنا بون كتعرف بان لي مامون بعد منهم ما كيكونش عندهم لا كومونيكاسيون بزاف مع لي زانفون وحنايا دونك هاد كيفاش علاش خرجنا كنهضروا بزاف فرنساويه وتدارجه ما عندناش معوده حيت كنا كنهضروا بزاف بيناتنا. On communiquait beaucoup entre nous, on lisait énormément, on était parce que à l'époque, bon, on nous encourageait beaucoup à l'école à lire, il fallait donc on avait toujours le nez dans les bouquins. Donc تما فين هذه ومالوغوزمون مع الاسف ما تعلمتش العربيه وحسيت بها اكثر ملي بديت كنخدم في التلفزيون وملي كان دي سوجي تري تري كومبليكي تري ديليكا ان عرب وانا كنت زعما كان je me bagarrais, je me battais pour essayer de comprendre et pour essayer de ne pas passer à côté. Donc voilà. الدخول ديالك لعالم الصحافه كان صدفه. كان صدفه بحال الدخول ديالي في لا راديو في الاوديو فيزوال. انا ما كنتش كنظن شي نهار يمكن لي نخدم في التلفزيون ولا هادي باسكو مين دو ريان كنت اسي تيميد ريزيرفي. من بعد منين جبت راسي فاس ان ميكرو بوحدي dans un studio بحال هكذا وبديت كان هادي je cherchais à créer des liens et à communiquer avec les auditeurs. La radio Midi 1. Midi 1. هذيك ساعات في طنجة. هذيك وي. كيفاش وصلتي حتى دخلتي للقناة الثانية؟ غنقول لك ماشي
قبل كانت سابوج على تيلي. سمحي لي انا كنزرب شويه في المراحل علاش لان الباركور ديالكم تالمون طويل تبارك الله. ربي يخليك ربي يخليك. ما قلتليش انني نوقف على كل محطه محطه. كنفهم وكنشكرك بزاف عاد حيت عطيتيني هذه الصدفه باش نجي ونهضر على هاد لا كارير اكستراوردينير ولا تلفزيون عطاتني بزاف. انا عطيت بزاف لا تيلي ولا تيلي عطاتني بزاف وكنقول سي اون شانس انوي كو جي يو اي ا ليبوك سيتي با ايفيدون. من بعد جا واحد الصديق ديالي اللي هو نور الدين سايل وكان كيخدم كان ليتي كونسيي في هذه ومشيت معاه واحد النهار تيلي بلوس حتى كان كيكتب دي كرونيك وشافني واحد لو ريداكتور ان شيف كي حسن العلوي un excellent journaliste encore. Et donc il m'a dit Tulia, tu veux faire de la télé? Honnêtement, زعما كنقول bon كنخلي انا le destin. ماشي من ديك هذوك اللي كيمشيو كيف ديفونس لي بورت كي انفونس لي بورت اوفرت pour arriver à quelque chose. كنقول الا كانت مكتبه هذه هي هذيك. Donc j'ai commencé 3 ou 4 jours après. Et voilà. ولا بغيتي تعرف كيفاش راه كانت صعيبه بزاف حيت ما كانت حتى شي حاجه ما كانت لانفورماسيون. كانت بزاف المعيقات في بدايه المسار ديالك في القناه الثانيه بزاف المشاكل. المشاكل ماشي المشاكل لي كونترانت حيت ما كانش عندنا لي مويان وشتي وزعما انا منين وصلت لا ريداكسيون جبت ماشي بحال لا ار تي ام كانت فريمون ستركتور لوجيستيك ايكيبمون تو تيتي بارفيتمون. كانت حيت او ديبار لا تيليفزيون ما كانش عندها اون فوكاسيون ديال لانفورماسيون. كانت عندها سيتي اون شين جينيراليست كيدوزو بزاف سبور لي فيلم افلام وهذا الى لانفورماسيون تاعي. ملي وصلت انا تما ديت هذيك قلت لا خصنا نعملوا شي حاجه avec peu de moyens زعما معنا لا ما كناش كنعملوا لاكتيفيتي رويال ما كنا كنعملوا لي سوجي دو بروكسيميتي والو. كانوا دو بون ايميسيون بحال اللقاء était extraordinaire. C'était vraiment la colonne vertébrale de même la programmation. C'était l'émission forte. Et donc بدينا كنخرجوا كنقولوا يلا والحقوا كان واحد لو ريداكتور ان شيف معاوننا عربوفن. الوغ عطينا الحريه وهذه اللي كان بلا هذه الحريه هذه ما كنتش غنوصل فين وصلت. كنذكر بانه الناس اللي كيتابعونا بانه سوريا صواف كانت كتقدم برنامج اونتروتيان وكانت كتعمل حوارات خاصه. داز شيمون بيريز، داز دافيد ليفي، داز البير دو موناكو وياسر عرفات واسماء كثيره من شخصيات وزينه من رؤساء الدول نيلسون مانديلا اللي ما خصنيش ننساه. كيفاش كنشوفوا شيمون بيريز في قناه تلفزيونيه مغربيه اي دافيد ليفي ابخي في قناه تلفزيونيه مغربيه. اليوم ولا صعيب انك تحاور شخصيات بحال هذه. واش كاين تراجع ديال حريه الصحافه في المغرب ولا تقل الذوق شويه ولا شنو واقع؟ بعدا بغيت نقول لك هذوك توت لي بيرسوناليتي اللي كانوا كيجيو للمغرب اي كي ايتي ريسيو بار سا ماجيستي كانوا من بعد جو لي زافي كوم انفيتي. في هذيك ليبوك ديال 93 ما تنساش بان كان واحد الحماس اكستراوردينير او بروش اوريون معاهده السلام. Oui, voilà. Et il y avait, et Sa Majesté Hassan II a été un grand médiateur dans le dossier du Proche-Orient. Et c'est lui qui a, voilà, les donc, هادوك لي الشخصيات كلهم اللي هضرت عليهم دابا اللي كانوا كيجيو لي اسرائيليين كانوا كيجيو باش يستشروا فوالا مع فوالا. اي دونك كانت زعما ماشي حنايا كنا الحق كان زعما اون افي بوكو ديسبوار. كنا كنقولوا صافي الفلسطين et surtout Anna, j'avais la fibre palestinienne et je me disais c'est extraordinaire, les Palestiniens vont enfin pouvoir avoir leur État et que le problème, le conflit allait se régler. حيت كانوا des modérés في هذيك l'époque. Et Shimon Peres c'est un socialiste, bien que je puis vous dire aujourd'hui il est très difficile de faire la différence la gauche et la droite israélienne, c'est du pareil au même. Mais à l'époque
on a eu beaucoup d'espoir, ça a suscité beaucoup d'espoir. Donc عليها David Levy جا هذه فين ما كان شي ان اسرائيليان qui était de passage كنا كنعملوا. وغنقول لك واحد الحاجه، شيمون بيراس ملي كان في المغرب عطى واحد وكان ماشي امريكا باش يتلاقى مع بيل كلينتون مع ياسر عرفات بيل كلينتون. عطى لي انا واحد لا ديكلاراسيون اكسكلوزيف d'ailleurs qui a été reprise après par Médien. أنا je suis prêt à négocier avec la Syrie sur le Golan sans concession. Sans concession. Et ça a été extraordinaire. Sans concession. C'est la première fois. Donc voilà. بالحق دابا الحق كان نكون خدامه تقول لي هذه نقول لك لا ابدا ابدا. d'ailleurs واحد une anecdote هذه أيود باغا كان جا المغرب وكان Premier ministre وكان la tension très vive au Proche-Orient. Et on nous a dit d'aller faire l'interview. Une interview. مشيت عملت الانترفيو وما دوزناش. ما كان le climat social كان les Marocains très très sensibles. Il est acquis à la cause des Palestiniens. في المغرب التناوب التوافقي الجيل ديالي تبعوا من خلال القناة الثانية ومن خلال الجيل ديال الصحفيات والصحفيين اللي كانوا انذاك الراحله ملكه ملاك، مريا لطيفي، سميره سيطايل، فاطمه لوكيلي، نسيمه الحر، واسماء رجاليه ايضا. وانا كنذكر غير النساء لانه كانوا نساء متميزات جدا في هذيك المرحله. انا عندي لك واحد الفيديو بغيت التعليق ديالك عليه. هذه c'est peut-être la plus belle époque. Pour moi, la plus belle dans ma carrière professionnelle, c'était extrêmement très fort. شرحي لينا. وغنقول لك علاش pourquoi c'était très fort. D'abord هذه فيديو ديال الحوار ديالك مع السي عبد الرحمن اليوسفي الذي كان سعين حينها هذاك النهار النيت وزير اول في حكومه التوافق التناوب التوافقي. هذاك النهار النيت كان سا ماجستي وغنحكي لك على جوج بريفمون ومن بعد تاخذ هذه. لا حيت عمري ما غنسى انا عشت دي مومون اكستراوردينير اكستريمون امبورطون. دابور في هذيك لا بيريود ديال vers la fin de règne de feu حسن II المغرب بدا كتغير. ودوزيام غيرت هذيك المغرب. علاش دوزيام بدات غيرت المغرب؟ عكس التغيير ديال المغرب. فوالا لا غوفليتي لو شونجمون اللي كان في المغرب. وي دابور لا رياليتي ماروكان. شتي انا عمري ما كنت كنظن نمشي انا لي بيدونفيل ولا نمشيو هادي ونسمع انا يدوزوا دي ريبورتاج sur la prostitution, la drogue, la contrebande, la misère, la pauvreté. عاد بدا كيبان المغرب ديال الصح. بالحق كان الحاجات بدات كتطور. علاش؟ حيت كانوا مسؤولين كيجيو وكان نهضر كنسالوهم ونهضر معاهم ويكون ان ديبا وكي انو يزيكسبوزي leur programme pour les changements, l'exécutif, les membres du gouvernement entre autres. Et donc كنا كنقولوا صافي المغرب غيتبدل. المهم هذاك منين جات لا بيريود دو ترانزيسيون لالتيرنانس راه كانت واحد ليفيرفيسونس في المغرب. الناس كانوا بحال اللي عايشين بحال دابا نقول لك غندخلوا واحد لير نوفيل وبحال اللي قلت لك جديد comme si ce film en noir et blanc qui était celui du Maroc allait devenir en couleur. Donc il y a هذيك. Alors Yousfi, donc les élections dit vraiment c'était extraordinaire. منين مشينا هذاك النهار وباش غنعاود لك هذيك راه كانت فيها بزاف ديال النقاط اللي كي ريفيلي ليتا ديسبري ديال هذه. الملك دونك يوسفي داخل وحنايا جينا باش داخل من اجل يتعين من طرف جهه الملك. اكزاكتومون. رئيس وزير اول في حكومه التناوب التوافقي. تو افي هو والوزاره ديالو 97. اي دونك دخل يوسفي وانا تبعته مع هذاك الكاميرا اللي حاجه اللي عمرها ما كانت كتعمل. وطلع عند الملك وعمرت شي واحد ما كان كيهضر قبل ما يشوفوا الملك او لا سان. انا جي اوزي عطيته الميكرو وقلت له Style Yousfi, c'est un grand jour pour vous aujourd'hui. Jawad Arfi a dit, madame, c'est un grand jour pour le Maroc. Et il a pris l'ascenseur parce qu'il ne devait pas monter de mots. Au même بعد في la salle du trône. حسن II. عمري ما كنت كنعرف أنا بأن Sa Majesté كان كتبع كل شيء. النظام اللي كتعرف شنو اللي était derrière tout.
حنا واقفين هكذا بلي كاميرا وهادي شويه شفنا خرج مع بتناين خرج وجا هو دار فينا هكذا كيشوف هكذا جا هو دار فينا حنايا لي جورناليست ان ولي كاميرامان لي زيكيب ان نشوفوا ولادي غتكحزوا شويه حيت الرؤساء كثير حيت يافي 47 مينيستر الوزراء حيت دابيتود يا موان دونك كانت اول مره حكومه موسعه فوالا ان فكحزوا اولادي كحزوا حيت هذه الاولى ثانيا دونك كونت il a reçu le Premier ministre et les ministres Wali Ouada, c'était extraordinaire, l'investiture, très émouvant. J'avais le micro avec les autres journalistes canaux et là tout le monde a dit je vais vous dire واحد الحاجة أنا يمكن لي نهضر عليها اليوم mais c'était important à savoir كان واحد السيد اللي يمكن عمل كفاء ديالو كبير وهذا بور الماروك سيتي دريس بصري ودريس بصري il était là et il avait une très très mauvaise mine حيت حس بأن غيكون تغير الليل المهم حنا هبطنا انا عملت استجواب مع السيد يوسفي وهذا وهو كتعرف ماشي كنحسو غير عليه ومشى واحد الصحفي وسالو واحد الصحفي ديالنا مشى الى لي لوي توندر لو ميكرو جا هو كتعرف كيفاش كان تري فيرولون قالنا c'est un manque de respect de venir devant le palais et de filmer et de tendre le micro et de اعتبروا قله احترام انك قدام القصر تعطي ميكرو لشخصيه مغربيه بحال عبد الرحمن اليوسفي فوالا اكزاكتومون وبانت الوقت بانه ما كانش عنده الحق لانه لاحظنا اليوم كيفاش سي عبد الرحمن اليوسفي يكرم من طرف الدوله المغربيه ومن طرف جهه المغرب اكثر بيان سور وعليها قلت لك هذيك لا بيريود ديال واحد لو شامباردمون شامبولمون توتال كل واحد كيفاش عاشها فهمتي كل واحد كاين المسار ديالك طويل جدا واثرتي في بزاف ديال الشباب اللي بفضلك وبفضل مجموعه ديال الاسماء اخرى حبوا هذه المهنه وبغاو يديروها ومشاو ليها منهم هذا المتواضع اللي قدامك. وانا اليوم انا متاثر جدا لانني كنعمل حوار مع سيده الحوارات لاله سوريا صواف. كنشكرك بزاف سي بوكو دونور بور موا سي ان انكوراجمون اي جو في فو دير علاش بان بوتيت هاد لا جونيس a été motivée parce que on représentait un symbole. Là, il y avait une liberté d'expression qui n'a jamais existé au Maroc. Jamais, peut-être les années 70 à travers des publications comme La Malif ou la... Bon, mais la presse et la télévision, on sait bien, on connaît les limites et les lignes rouges. Donc, j'ai d'abord, comment dirais-je, c'était une jeunesse éclatante, des jeunes qui en voulaient, qui étaient ambitieux. ولاد شاب beaucoup كانوا ولاد شاب منهم انا المهم et donc الناس كانوا s'identifiaient à nous et ils avaient envie de faire اثرتوا في هاد الشباب اليوم سوريا صواف من بعد لا غوتريت من بعد التقاعد من بعد انك تشوفي لا كارير ديالك بلو ريكول وهذا شنو كديري باش تعاوني هاد الشباب اليوم في بدايه الطريق؟ انا ما كرهتش كنت نعاونهم كثار mais malheureusement bon Dorof en principe je sais pas mais moi je me dis qu'un journaliste avec le temps il acquiert une expérience extraordinaire وهذا bon المهم انا بعدا غنقول واحد الحاجه حسيت بان عملت ma mission je l'ai accomplie j'ai travaillé pour ce pays. C'est par amour pour mon pays, par amour, par attachement à la monarchie, par devoir tout simplement. Et comme tout Marocain le sentirait à ma place. J'ai donné le meilleur de moi-même. المهم دابا سي ما عندي ما نقول لك مي دي témoignages de sympathie فحال ديالك اللي عاد قلتي دابا هذه انا سي لا بلو غراند ساتيسفاكسيون. عندنا دابا واحد الفقره اللي فيها اجوبه مباشره دي وي بيان سور. بغيناك تاخذ لينا الافضل روبورتاج نجزتيه في لا كارير ديالك. لو ميور روبورتاج كو جي في كاين بزاف. ايوا اختاري لنا منه واحد. الوغ انا اونيتمون زعما كل واحد كان عنده واحد هادي بون غنختار واحد سيتي لو 11 juillet
C'était en juillet 2011 pour La Constitution. la Constitution, le vote de la Constitution. علاش هذا هو المميز عندك؟ نقول لك علاش parce qu'il est passé dans tous les JT, les éditions chez nous هو الأول. Alors que normalement la règle c'est de ne jamais repasser, de jamais ouvrir le journal avec le même JT. دونك كان بجودة عالية ما فيهاش شك. بجودة عالية حيت كان أنا خدمت مع ليكيب اونيتمون عاوتاني حتى هذيك لا بيريود ايتي اكستراوردينير. هذيك لا بيريود شتي غنقول لك أنا سي لو كونتكست كي تماما. أفضل لقاء جريتيه، أفضل حوار جريتيه. شوف مع من شكون الشخصية اللي اعتبرتيها بأنها مثلت ليك أفضل شخصية حاورتيها؟ أنا هذا السؤال ديما مطروح كنقول أنا كل واحد كان عنده شي حاجة. Mais là où j'étais le plus impressionnée avec Nelson Mandela, c'est un homme admirable, il n'y a pas son égal, peut-être Gandhi dans le monde, mais et puis c'est un homme très simple. D'ailleurs, il avait, c'est dommage, j'ai une photo et je l'ai égarée, où on rigolait, on riait tous les deux, parce qu'il avait sorti une anecdote, et je l'ai trouvé comment un homme avec ce parcours, etc., et qui reste profondément humain. Exact. أفضل قرار خديتيه؟ أنا قرار نكون صحفية. أنك تكوني صحفية؟ لا، honnêtement شتي غنقول لك واحد الحاجة. أنا القرار ديالي هي نكون une femme qui s'est réalisée. Je ne veux pas passer à côté de ma vie. J'ai voulu m'émanciper وبغيت j'ai voulu me réaliser وهذاك هو القرار. قلت عمري ما نكون بحال الوالدة ديالي. فهمتي؟ بغيت شنو أكثر حاجة كتأثر في سوريا صواف؟ أنا je suis extrêmement sensible, émotive et هي la souffrance des autres. شتي نشوف شي واحد بحال دابا ان جان en souffrance ولا هادي ولا شي واحد اكستريمون مالوغو ما كان كيأثر عليا بزاف. وي سوريا كانت حلقة ممتعة معك. حنا كنختموها بان سيلفي فيديو وسيلفي فوتو. اي بور لا فيديو خصك تقولي لنا شي حاجة للناس اللي كيشوفونا. أنا كنقول لكم كنشكر بزاف 360 et plus encore Youssef que j'ai adoré, j'ai admiré, un très grand journaliste qui a un excellent parcours. Je pense pas avoir fait les mêmes choses, réalisé les mêmes choses, mais بغيت نقول لكم أنا تنفرح بهذا le lien que je retrouve avec vous aujourd'hui parce que je vous ai aimé. Et je tenais impérativement à réitérer aujourd'hui tout l'attachement que j'ai pour vous, le public marocain. Et je souhaiterais que le meilleur pour vous, que vous ayez la télévision que vous méritez, la presse que vous méritez. Et à très bientôt. Et maintenant, une photo.